به نام خدای رنگین کمان. همراهان محترم کانال، با درود فراوان امیدوارم هر کجا که هستید سلامت باشید. توی این ویدیو با هم نگاهی کردیم به برگزاری مسابقات فوتچل، یعنی فوتبال در شالیزار. این نوع فوتبال هر ساله بعد از تعطیلات عید نوروز در روستاهای آستانه اشرفیه استان گیلان برگزار میشه. برگزاری این نوع مسابقه که قدمتی 50 ساله داره، یک نوع جشن و آیین برای آماده شدن کاشت برنج محسوب میشه. از این رو که برگزاری مسابقات فوتبال یا تمرین به این صورت که به اسم فوتچل معروفه، باعث آماده شدن بهتر و بهبود زمین شالیزار برای کاشت برنج میشه. مثل تو پیدانی به گل من هستنی که زیبانی به هرچی بگردی خواب و بیداری قشنگ تر از چشم تو رویانی به شب عاشقتی چشمان سیایت می زندگیتی امر رو برایه می دل خیتی دستانه بگیرم اونم گیدی مرا همش گنایه اونم گیدی مرا همش گنایه زندگی بی تو مرا معنا نره ماهیتی چومال دریا نره دنیا میان فقط را دوست دارم هیچ که دمی قلب درون جا نره زندگی بی تو مرا معنا نره ماهیتی چومال دریا نره دنیا میان فقط را دوست دارم هیچ که دمی قلب درون جا نره دست به هر چی زنیم معجزه به نقره خوره طلابه میدیل خوشی فقط هنهی برده. ممنون از اینکه مثل همیشه همراه هم بودید. اگر از این ویدیو خوشتون اومد اون رو برای دوستانتون بفرستید و با لایک و سابسکرایب کانال لطفاً حتما از من حمایت تو مره معنا نره ماهیتی چومال دریا نره دنیا میان فقط را دوست دارم هیچ که دمی قلب درون جان